عيد جو مشاعرو آواز تي. ڀلي ڏسو مشاعرو آواز تي. اڄ پيا کلنداسين گڏجي دير تائين ڀائر ڀينرون ۽ ڀائر آواز تي. اسلام عليڪم مان آهيان توهان جي پنهنجي هوسٽ ڪومل خان. جيئن ته هميشه آواز چينل توهان جي لاء رنگ برنگي هميشه پروگرام کڻي ايندا آهن ائين ئي هن دفعي به توهان جي لاء هڪ خوبصورت پروگرام کڻي آيا آهيون. توهان جي خوشين ۾ اضافو ڪرڻ جي لاء اسان هي خوبصورت محفل سجائي آهي. اسان سان تمام گهڻا پيارا دوست آهن، اسان جا ساٿي، اسان جا تان جيڪي توهان جي چهري تي مسڪراهٽ بکيريندا. تمام گهڻا سٺا شاعر به چونداسين هنن کي. اڄڪلهه جي دور ۾ تمام گهڻا ڏک آهن، هي ٿورو توهان جي چهرن تي مسڪراهٽ آڻيندا ۽ انهن جي ڪري اگر هن پروگرام جي ڪري اگر توهان جي دل ڪا آزاري ٿئي يا ڪجهه توهان کي بري لڳي ڳالهه ته مان پنهنجي ٽيم جي طرف کان توهان کان معذرت گهريان ٿي، پهريان ئي معذرت ڪري ٿي ڇڏيان. سو اچو ته مان تعارف ڪرايان ٿي پنهنجي مهمانن سان، مهمانن جو جيڪي اسان سان گڏ آهن. بلبل پريشان، جيڪي تمام گهڻا پريشان لڳن ٿا مون کي. ۽ هي آهن رامو رولاڪ. وڏي مهرباني بس ويٺا هجو ويٺا هجو اٿي ڪوئي به نه پنهنجي جاء تان سڀ ويٺا هجو. سڄڻ تنهنجي سڪ ۾ آئون پلو ٿي پچان. سڄڻ تنهنجي سڪ ۾ آئون پلو ٿي پچان. روپيو ڏجان روڪڙو جتي چئو اتي اچان. اسان جو هڪڙو ٻيو مهمان به آهي اسان سان گڏ جنهن جو نالو آهي معشوق مستانو. ڪيئن بابا ٺيڪ آهيو؟ الحمدلله بلڪل. اسان ته ڏاڍا گوشت ووشت کائي قسم آ جيرا بڪيون الائي ڇا ڇا کائي پيٽ ڀريا آهن باقي جيڪو بچو سو هاڻي گهر حوالي ڪري اسين توهان جي پروگرام ۾ اچي پيا آهيون. مهرباني welcome توهان اسان جي پروگرام ۾ آيو توهان ٻڌايو توهان ڪيئن آهيو؟ شڪر الله جو. دل جهڙا مغز بڪيون الله دل جهڙا مغز بڪيون الله کائنس مان ٻوٽيون کائنس مان ٻوٽيون هن کي ڏيندس هڏيون الله دل جهڙا مغز بڪيون. مون سان وڌيڪ نه ڳالهاء مان پهرين کان پريشان ٿي ويو. پريشان اسان پريشان ڪيو جنهن ڪيو ان کي ڪا اسان کي ڪهڙي خبر. نور ڀٽايو سو اڄ عيد جي ڏينهن ته عيد جي ڏينهن تڪرار نه سڄو ڏينهن پاڙي ۾ وڙهي هر ڳالهه تان ٻچ ٻچ ته وڙهي ڪڏهن پاڻي ڀرڻ تنهنجي گهر تون تڏهن به وڙهي اڄ عيد جو ڏينهن اڄ ته نه وڙهه اڄ آواز جو ڏينهن. آواز جو ڏينهن آهي ته ٺيڪ آهي پر اسان جي بجلي جو مسئلو آهي نه بجلي بابا پاڻي جو مسئلو توسان آهي بجلي جو مسئلو توسان آهي. توکي چيو بائيڪ تي مونکي اڳئين چوڪ تي ڇڏي اچ ته چئي ٿو نه منهنجو پيٽرول جو مسئلو آهي هاڻي چئي ٿو منهنجو بجلي جو بل. بابا اسين جان ڇڏ هينئر آواز هتي مهرباني ڪري عيد جو ڏينهن نه ڳالهاء. ماٺ ڪر مڙئي ماٺ ڪر چوڻ ڏي مهمان کي چوڻ ڏي. ڏسو جي توهان ڳالهايو. جي عيد جو موقعو آهي توهان وڙهو ته نه پاڻ ۾ وڙهو ڇو ٿا. اسان ته ڪوشش ڪريون ٿا نه اسان جي لڙائي جيڪا آهي اها سياسي لڙائي آهي. ڪڏهن ڪڏهن لڙون ٿا، پاڻ ۾ وڙهون به ٿا، وري پنهنجا پاڻ ۾ ٺهي به وڃون ٿا. عيد مبارڪ، عيد مبارڪ، عيد مبارڪ، عيد مبارڪ. اسين پاڻ ۾ پاڙيسري آهيون تڏهن. اڇا اهو ٻڌايو توهان ڇا کاڌو آهي؟ صبح قرباني ڪئي هوندي يقينن توهان. قرباني وري ڇا؟ اسين ته بجلي کان پريشان آهيون، قرباني وري ڇا جي؟ ان انتظار ۾ آهيون ته اسان کي گوشت ملي ته اسين گوشت پچائي پاڻ کايون. ان انتظار ۾ باقي اسان ڪو قرباني نه ڪئي آ ادا قرباني ڪئي آ مون. ها پنهنجي ڳالهه ڪر مئي ابر مڪا مان ترا گشا وتي ابر وت مڪا مئي ابر مڪا ها مان وت وتي ابر مان ايئر گشا. بلي بلي گش. عشق تنهنجي ۾ سهڻل سائين وڌي وئي ڏاڙهي وڌي ويون مڇون نٿا پڇون نٿا پڇون عشق تنهنجي ۾ سهڻل سائين وڌي وئي ڏاڙهي وڌي ويون مڇون. نٿا پڇون نٿا پڇون ڍور ڍڳر سڀ وڪجي ويا باقي بچيون ٻه وڇون نٿا پڇون نٿا پڇون جي ٿا پڇون جي ٿا پڇون پٽجي ٿي ڏاڙهي پٽجن ٿيون مڇون نٿا پڇون نٿا پڇون. هي آهن اسان جا رامو رولاڪ جيڪي يقينن توهان جي چهري تي مسڪراهٽ اچي وئي هوندي. آئون رمضان واري مهيني ۾ پيدا ٿيو هيم. بابا نالو رکيو رمضان، امان وري چيو رمو، زال وري مون کي رول رول رول. ان جي ڪري رولاڪ ٿي ويو تان. رمو رولاڪ ٿي ويو. اڇا معشوق صاحب تان ڇا ٻڌائيندو اسان کي. ايڪچوئلي مان آهيان سنگر. اڇا. پر سنگنگ جي حوالي سان وري کلڻ جي لاء توهان کي خبر آهي ته وري هن عيد جي موقعي تي ڪجهه نه ڪجهه ته پيروڊي هجي ۽ ته ائين ڪيئن ٿي سگهي ٿو. سائين گلوڪار. ها گلوڪار ابا. معشوق. معشوق شر نه. معشوق. خر ڪونهي. معشوق بابا مان اهو مستانو آهيان. ها مستانو ڀلي هجي اهڙا ٻه چار مستانا اڃا به ضرورت آهي ملڪ کي قوم کي ضرورت آهي خر نٿو کپي. ٿانڪو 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 ٿانڪو. سائين سائين. هاڻي رات مڇرن ۾ سائين کي ڪٽيو ڏاڍو مڇرن تي هڪڙو وڏو پراڻو غزل آ ان جي پيروڊي آ ها ها بابا اجازت آ بابا سائين اوهان کي اجازت بلڪل خدا حافظ اجازت بلڪل بلڪل سهڻي نالو الاء ڇا ٿي منهنجو ڪومل خان ڪومل خان رنگ ڀري ماشاءالله رات سياري جي ۽ ڏاڍو مڇر آ پيارا مهرباني ٻڌ ته سهي نه پهريان ئي بابا رات سياري جي ۽ ڏاڍو مڇر آ پيارا رڳو زٽ زٽ ٿي پوي رڳو زٽ زٽ ٿي پوي رات زهر وا پيارا رات سياري جي ۽ واھ واھ ڪر تو ادي واھ واھ زبردست زبردست ڏاڍو مڇر وا پيارا ڪڏهن ڀون ڀون ڪڏهن ڀان ڀان جا ٿا آواز اچن ڪڏهن ڀون ڀون. ڪڏهن ڀون ڀون ڪڏهن ڀان ڀان جا ٿا آواز اچن ڪڏهن ڀون ڀون. ڪڏهن ڀون ڀون ڪڏهن ڀان ڀان جا ٿا آواز اچن مٿان رلي نه ڪمبل مٿان رلي نه ڪمبل ڪيڏو قهر وا پيارا رات سياري جي آهي ڏاڍو. مڇر وا پيارا. اسان جو ڏک اوهان کان وڌيڪ مڇر کي. واه واه. پريشان آهيو مڇرن کان تان. عرض آهي. ڪوشش ڪيو. پيٽ گڙ گڙ پئي ڪئي. هاء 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 پيٽ جو ڳالهيون هتي ٿي. گوشت گهڻو کاڌو آهي چاچا. پيٽ گڙ گڙ پئي ڪئي. اتڙي ئي ڪم لهي ويو منهنجو پيٽ گڙ گڙ پئي ڪئي. آئون چوان ڌپ ڪٿان پئي اچي. اڃا آئي ڪٿي آهي پيٽ گڙ گڙ ڪئي آ ڀائو. پيٽ گڙ گڙ پئي ڪئي اتڙي ئي ڪم لٿو منهنجو اڄوڪي رات رڳو مون سان نه مروا. پيارا پيارا راڄ جي واري مڇر آ پيارا. ڪجهه وري ٿورو سيريس شاعري بشير ان جا به لکيا آهن. جيڪو جاڏي ٿو هلائي ته هلون ٿا هردم جيڪو جاڏي ٿو هلائي ته هلون ٿا هردم زندگي زندگي ناهي ڪو لڳڙو آ. پيارا. پيارا رات سياري جي آهي مڇرن کان ته گهڻو. خاص ڪري توهان جي لاء شعر. سائين وڏي مهرباني. سوچجو توهان تي فٽ آ صفا. سائين بلڪل فٽ آهي مڇر ۽ آئون هڪ ئي ڳالهه مڇرن کان گهڻو ماڻهن ۾ زهر آ پيارا مڇرن مان آ آ آ. واه واه مهرباني مهرباني مڇرن کان گهڻو ماڻهن ۾ زهر آ پيارا اڳيان انسان به ڪو ڏاڍو پٿر آ پيارا. ها ها هاڻي اهو شعر توهان منهنجي لاء چيو مون کي مڇر چيو يا پٿر چيو؟ نه نه پٿر. توهان کي هو چيو انسان چيو. اڇا ٺيڪ آ. Thank you. رات سياري جي الا. واه واه زبردست زبردست بهترين بهترين. واه واه ها ها واه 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 واه. پريشان لڳون پيا. اسان جو ادا تمام گهڻو پريشان آهي مڇرن کان لڳي ٿو سو اچون ٿا ٿوري ننڍي بريڪ کان پوء ڪاڏي نه وڃجو اسان سان گڏ رهجو اڃا گهڻو ڪجهه آهي توهان کي کلائڻ لاء اسان وٽ. نالي ۾ ادو شاعر آ، لڳي ڪون ٿو. لڳي ٿو رڪشي جو ٽائر آ. لڳي ڪونه ٿو. چوي ٿو ته دنيا ۾ مان ئي آهيان. اوهان جي سامهون ظاهر آ پر لڳي ڪونه ٿو. قسم آ تان اشارو رمو ٽائر هوندو آهي پوء ڪهڙي به ان جو هجي ڀائي گاڏيء جو. جي جيڪو به توهان ٻڌايو. دعائون پيو گهران هر دم وري ڪرسي ملي مون کي دعائون پيو گهران هر دم وري ڪرسي ملي مون کي جي لوٽا ٿي پون همدم جي لوٽا ٿي پون همدم وري ڪرسي ملي مون کي دعائون پيو گهران هر دم وري ڪرسي ملي مون کي دعائون پيو گهران هر دم وري ڪرسي ملي مون کي ملي ملي الله ڪري ڪرسي ملي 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 الله ڪري ڪرسي ملي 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 الله ڪري ڪرسي ملي. وڌايا واسطا هن اميرن ۽ وڏيرن سان اميرن ۽ وڏيرن سان اميرن ۽ وڏيرن سان اميرن ۽ وڏيرن سان وڌايا واسطا هن اميرن ۽ وڏيرن سان اميرن ۽ وڏيرن سان وڏيرن سان. اشارو جو ٿئي هڪدم ڀري ڪرسي ملي مون کي اشارو جو ٿئي هڪدم ڀري ڪرسي ملي مون کي جلوٽا ٿي پون همدم جلوٽا ٿي پون همدم وري ڪرسي ملي مون کي ٻيو گهران هردم وري ڪرسي ملي مون کي. علي علي ماروئڙا منهنجا علي علي ماروئڙا منهنجا. بلبل الائي ڇو پريشان آهي. ان جي پريشاني دور ٿا ڪيون سمجهه ۾ نٿي اچي ڪيئن پريشاني دور ڪيون ان جي. بلبل صاحب جي ڇا پريشاني آهي توهان کي؟ منهنجي پريشاني اها آهي ته مان بجلي تي پريشان آهيان. اسان جي گهر ۾ بجلي ڪونهي پنجن ڏينهن کان اسان وٽ بجلي ناهي. تنهنجي ته سالي جو نالو بجلي آهي. نه نه اهو بجلي نه بابا. ها ڪير؟ اڇا اهو واپڊا واپڊا ڪراچي پر نه واپڊا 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 ڪراچي پر نه واپڊا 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 لوڊ شيڊنگ ڪا نيا نام موڊ شيڊنگ هي توبه لوڊ شيڊنگ ڪا نيا نام موڊ شيڊنگ هي توبه نيو نالو موڊ شيڊنگ. موڊ پي هوتي هي لوڊ شيڊنگ توبه واپڊا واپڊا ڪراچي پر نه واپڊا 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 بجلي ها. جي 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 ادا بجليء تي ٻڌايو. ها بجلي. بجلي تي ڇو لکيو؟ شعر ماڻهو شعر تي لکندو هاٿي تي لکندو. ٻڌاء ٻڌاء. بنا يار بجلي جي بيڪار آهيون. اسان کي ته خبر آهي. بنا يار بجلي جي بيڪار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون. معنيٰ ته بنا يار بجليء جي بيڪار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون. واه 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 واه. ڪنڊين جي ڪري لوڊ شيڊنگ اسان تي. ڇا جي ڪري؟ ڪنڊين جي ڪري لوڊ شيڊنگ اسان تي. ڪنڊين جي ڪري. ڪنڊين جي ڪري سائين جي روم ۾. ها سائين جي روم ۾. ها ڪنڊين جي ڪري لوڊ شيڊنگ اسان تي. انهي جي ڪري اسين هي خوار آهيون. اوهان ته خوار آهيو اسان کي خبر انهن جي ڪري اسين هي خوار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون نه هن پار آهيون. بنا ميٽرن جي هلڙ ڪارخانا. ابا بنا ميٽرن جي ڪارخانا ته هلن ٿا تون اهو هيئن رک هيئن ٿو ڪرين نه ته هي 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 ٿو ڪيمرا ۾ نظر اچي. بنا ميٽرن جي هلڙ ڪارخانا. اهو ته ظاهر آهي. شڪايت ڪريون ته گنهگار آهيون. اسان کي خبر آهي، اسان کي خبر. شڪايت ڪريون ته گنهگار آهيون. چئو نه هن پار آهيون، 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 نه هن پار آهيون. ڪڏهن ڪڙڪي بجلي، ڪڏهن ڪڙڪي بيگ. بيگ ڪونه هوندو. بيگم. ڪڏهن ڪڙڪي بجلي، ڪڏهن ڪڙڪي بيگم. اوئي هوئي. ڀئي ٻنهي مان اسان يار بيزار آهيون. ٻنهي مان اسان بيزار آهيون. بيگم به ائين چوندي هوندي ته بيزار آهيان هن مان. نه هن پار آهيون نه هن پار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون. واه واه. چيو عيد ڏينهن يار بجلي جيائين. اڇا عيد تي ائين چيو. چيو عيد ڏي يار بجلي جيائين. اوهان ڌار آهيو اسان ڌار آهيون. اوهان ڌار آهيو اسان ڌار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون. چئو نه هن پار آهيون نه هن پار آهيون. سائين آخري شعر آهي. اڃا به آهي؟ ها آخري شعر ٻڌو. بنا يار بجلي جي بيڪار آهيون. هو ته اوهان پهرين ته بيڪار آهيو پهريون لائين هئي هيء ته. بنا يار بجلي جي بيڪار آهيون. نه هن پار آهيون نه هن پار آهيون. اڃا جيڪو ماڻهو هن پار ۽ هن پار ڪونه هوندو نه ان لاء ٻي لائين به هوندي آهي. ڪڏهن ڪڏهن ان تي به عمل ڪندا ڪيو. نور ڀٽاريو سائين جا ڏينهن. ڪو ٻڪر اهڙو به ته هوندو ڪندو ٻا آ ۽ ڳوهه ڪندي ٻو. بڪرن جي ٿي آهي. نه آئون مڙئي ڳالهه زبان چمندي ڪنهن نه ڪندي جي گلدستا هي اڄ نوان ورتا آهن. ها خوشبو به آهي هن ۾. زبردست زبردست خوشبو آهي. ٻيو فروٽ به گهرايو تنهنجي لاء. ها تون ته گوشت کائيندين نه. نه نه. پيٽ خراب ٿي ويندو. سائين توهان خوش آهيو خير ٺيڪ ٺاڪ چاڪ چڱا ڀلا جوڙ ملهار ٻار ڀلو آ، ڀلو آ. اوڙو پاڙو ڪتا ٻلا ڀينون ڍڳيون ٻڪريون ڪڪڙيون بدڪون مکيون مڇر کٽمل لال بيگ بابو صاحب پاڻ خوش آهيو. سڀاڳا ساهه ٿو پٽي ٻڏي نه وڃي. ساهه ڪير کڻي جي. ساهه ته کڻڻ ڏيو ايڏو توهان هو ٿورو صبر. ٻيو تڪڙو ڳالهائي ٿو ته ساهه ٿو ڪري ڏئي. نه نه آئون ائين پڇان پيو ته عيد جو ڏينهن آهي عيد جو سڳورو ڏينهن. ادا بابلا جاني جادوگر ڏاڍا ڏسو توهان جيڪي جيڪي جتي جتي هيو کٽ تي هيو پٽ تي هيو وڻ تي هيو دڪان تي هيو. توهان گڏا گاڏي تي آهيو، توهان ٽيڪسي ۾ آهيو، توهان سوزوڪي ۾ آهيو، توهان بس ۾ آهيو يا زال ۾ يا بي بس آهيو، توهان سڀني کي چاهه وچان ڪري ڏسو ٿا. جي توهان جٿي به آهيو ڏسي رهيا آهيو اسان جو پروگرام آواز ٽي وي تي عيدن جو هي خوبصورت پروگرام ڏسي رهيا آهيو اسان توهان سان گڏ آهيون بس ٿوري دير ۾ حاضر ٿا ٿيون ڪاڏي نه وڃجو. Welcome back مان آهيان توهان جي پنهنجي هوسٽ ڪومل توهان سان گڏ آهيون اسان عيد جو پروگرام کڻي خوبصورت پروگرام جنهن ۾ اسان جا هي خوبصورت مزاحيه اسان جا رائٽر آهن اسان سان گڏ جيڪي يقينن توهان جي چهري تي مسڪراهٽ آڻي هوندي ۽ توهان جي خوشين ۾ مزيد اضافو ڪيو هوندو سو اچو اڃا وڌيڪ آهي هنن وٽ ٻڌڻ لاء ۽ اسان جي ادا معشوق مستانو صاحب آهي اسان کي ڇا ٿا ٻڌائين. مستانو چئي صفا هنن ته مون کي مست ڪري ڇڏيو. هڪ مست ڪري ٿو ٻيو زبردست ڪيو ٿو لڳي ٿو گهر ۾ هنن کي ڪوئي ٻڌندو ئي ناهي الا جا هتي توهان کي به وارو نٿا ڏين الا. هاڻ عيد جي حوالي سان هڪڙو دوست اصل ۾ دوست ته گهڻي قسم جا هوندا آهن پر خاص ڪري جنهن وٽ وري وڏو ڪو جانور هجي ٻه ٽي ٻڪرا هجن جو لالچ گهڻو هجي خاص ڪري وڃڻو پوندو انهن کي پنهنجو آهي ته چوي ٿو عيد عيد تي سٺو دوست ضروري آهي. ها ها مهرباني. عيد عيد تي سٺو دوست ضروري آهي پر دوست بهانو آهي پر گوشت ضروري آهي. عيد عيد تي سٺو دوست ضروري آهي. دوست بهانو آ پر گوشت ضروري آهي. ڪڙهايون، قورما، ٻوٽيون، تڪا سڀئي واه واه. ڪڙهايون، قورما، ٻوٽيون، تڪا سڀئي واه واه. صنم جي هٿ جو مگر روسٽ ضروري آهي. ڪڙهايون، قورما. مقرر معنيٰ؟ مطلب چار پنج دفعا چئو. هلندو هلان. ڪڙهايون، قورما، ٻوٽيون. سڀئي واه واه. آها. سوڀيا جي او سوري مائي جو نالو کڻي ڇڏيم صنم جي هٿ جو مگر بروس ضروري آهي. هٿ جو نالا وٺڻ ضروري آهي. نه نه معاف ڪجانء غلطي ۾ ٿي ويو ٿورو. ڀلي لنگهڻ تي هجان اڄڪلهه فيس بڪ ۽ اهو سهي انسٽاگرام الائي ڇا ڇا ٽين ٽاٽو لڳو پيو آهي. ڀلي لنگهڻ تي هجان پوء به خير آ پيارا. ڀلي لنگهڻ تي هجان پوء به خير آ پيارا. فيس بڪ تي ڪا سٺي پوسٽ ضروري آهي. ضروري آهي. ڀلي لنگهڻ تي هجان پوء به خير آ پيارا. فيس بڪ تي ڪا سٺي پوسٽ ضروري آهي. هي پروڊيوسر، ڊائريڪٽر، ڪيمرائون هي سڀ سٺيون ڳالهيون. پر ههڙي پياري هوسٽ ضروري آهي. واه واه ته ڪر هيڏي توهان جي تعريف ۾ خان صاحب ضروري آهي. سو فرمائش آئي ته موالي ڏسو نه هر ماڻهو موالي توهان کي اهڙا پيار جا توهان کي خواب ڏيکاريندو چوندو ته هن کان وڌيڪ ڪو پيار ڪري ئي نٿو. موالي به ان جي به دل جون اميد آهن اهو به پيار ڪندو آهي ويچارو. هاڻي موالي پنهنجي پيار جو اظهار ڪيئن ٿو ڪري. توهان ڪيو في الحال ته. مان لائيڪ موالي. جي جي. چئي ٿو نشي ۾ چور رهندا آهيون ڏاڍو مجبور رهندا آهيون. واه واه نشي ۾. چور رهندا آهيون ڏاڍو مجبور رهندا آهيون سڀن کان دور رهندا آهيون غمن ۾ چور رهندا آهيون. واه واه چور. نشي ۾ چور رهندا آهيون ڏاڍا مجبور رهندا آهيون سڀن کان دور رهندا آهيون غمن ۾ چور رهندا آهيون رت پنهنجيء کي ساڙيون ٿا پنهنجو وجود ڦاڙيون ٿا مگر توکي سڃاڻون مگر توکي سڃاڻون ٿا رت پنهنجيء کي ساڙيون ٿا پنهنجو وجود ڦاڙيون ٿا مگر توکي سڃاڻون ٿا. وري چوي ٿو فقيري حال وا پيارا. سٺو آهي سٺو آهي. فقيري حال وا پيارا نه ڪوئي مال وا پيارا. پنهنجي پرواهه ناهي پر تنهنجو خيال وا. فقيري حال وا پيارا نه ڪوئي مال وا پيارا. پنهنجي پرواهه ناهي پر تنهنجو خيال وا پيارا دونهين ۾ سڀ اڏايون ٿا. واه واه. دونهين ۾ سڀ اڏايون ٿا نشي جي ڌن ۾ ڳايون ٿا مگر توکي سڃاڻون ٿا. واه واه. مگر توکي سڃاڻون ٿا. مان پنهنجي فڪر جي فن ۾، پنهنجي غمن جي آنگن ۾. مان پنهنجي فڪر جي فن ۾، مهرباني وڏي مهرباني، پنهنجي غمن جي آنگن ۾. توکي سوچي گذاريون پيا، نشي ۾ توکي ساريون پيا، صنم بي باڪ آهين تون، محبت پاڪ آهين تون. واه واه موالي واه ڪٿي موالي ڪٿي موالي آ خيال واه ري واه. خيال ئي ته هوندا آهن اسان کي چنڊ ستارا سڀئي تنهنجي قدمن ۾ هوندئي سڀئي هوندئي ڪجهه نه پر هوندئي ها. نشي ۾ توکي ساريون ٿا صنم بي باڪ آهين تون محبت پاڪ آهين تون نه ڪنهن کي سڃاڻون ٿا مگر توکي سڃاڻون ٿا. واه واه زبردست. مگر توکي مهرباني. واه ابا ٻه چانهه چئي نه چئي نه تو. زبردست ماشاءالله. 60 واري ۾ ٻه ڪپ ٺهندا يار اسين ٽي ڄڻا آهيون نه. جي. ويهه ٿي ڪاڏي ويندي پوء. نه اهي ڪونه پيئن نه هو اڳي ڇو؟ صحت جو خيال رکڻو نه. ڏسو. اسان ماشاء الله اسان ڏسو چانهه پي به ڪيئن ٿي آهي. پوء کڻي توهان نه پيئندو اسان ٻئي پيئنداسين ابا اهي ڪينسل ڪرايو. نه نه ٻه ڪٽ ڪٽ ڪيو. ٻه نه هتي اسان چار موجود آهيون چار اچڻ گهرجي نه. ٻن مان چار ٿيندا آهن ڪٽ آهن عجيب يقينن ناظرين توهان کي پسند آيو هوندو ۽ مون وانگي توهان جي به چهري تي مسڪراهٽ آئي هوندي. اسان جو اسان چاهيون اهو ٿا توهان جي چهرن تي مسڪراهٽ آڻڻ، توهان جي عيد ۾ خوشين جو اضافو ڪرڻ، جنهن ۾ هميشه آواز ٽي وي توهان سان گڏ آهي، گڏ هوندي آهي، سٺا سٺا پروگرام پيش ڪندي آهي. هي به اسان توهان جي لاء کڻي آيا آهيون هڪڙو خوبصورت پروگرام توهان جي خوشين ۾ اضافو ڪرڻ جي لاء. اڇا مان توهان کان اهو پڇندس اداس صاحب کان. بلبل پريشان. بلبل پريشان. ڇو توهان ايترو پريشان رهندا آهيو؟ ڇا مسئلو آهي؟ بس منهنجي پريشاني اها ئي آهي. مون توهان کي ٻڌايو ته اهو منهنجو بجلي جو مسئلو آهي. پنجن ڏينهن کان منهنجي گهر ۾ بجلي ڪونهي، ڪپڙا استري ڪونه پيا ٿين، فرج اسان جو بند لڳو پيو آهي، ڪجهه به ناهي. يا گوشت آيو آهي توهان جي گهر ۾. سڀ سڙي ويون. گذريل هفتي ته مون ٻڌو ته ٿاڻي ۾ به توهان بند هئا. ها ٿاڻي ۾ هيم. هاڻي بجلي جي ڪري توهان جو فرج به بند آهي. فرج به بند آهي. فرج به ٿاڻي جو توهان کي ڪي خبر پئي؟ آئون آيو چڪر ڏيڻ ته خبر پئي اسان جي علائقي ۾ ڪيو ايڪسٽرا جيڪو علائقي ۾ خدائي ڪري لائين وجهرائين ٿا نه مون ڪائونسلر تي ڪيس ڪرايو. تون ڪو چڱو مڙس آهين ته اسين عوام آهيون اسين ڪيس ڪرائينداسين. اسين ڪيس ڪرائڻ لاء وياسين. مون ڏٺو تون مون کي ڏسي وري لاڪ اپ ۾ بيٺو آهين مون کي ڏسي وري پوء هيڏانهن ڇو ٿي. نه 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 ڪيس ڪرائڻ ويس. خبر ئي ڪونهي. تڏهن اها ئي ڳالهه آهي ته اسين پيا آهيون پريشان. تڏهن مون پنهنجو نالو به رکيو آهي بلبل پريشان. اڇا. سدائين پريشان آهيون، پيٽرول جي ڪري پريشان آهيون، گئس جي ڪري پريشان آهيون، بجلي جي ڪري پريشان آهيون، روزگار جي ڪري پريشان آهيون. ڪهڙو مسئلو ناهي ته ڪهڙو مسئلو. بلبل ڪٿان ٿو بلڪل هر شي جي لاء پريشان آهي عوام اهو صحيح ٿا چئو بلڪل چاهي بجلي هجي پيٽرول هجي صحت هجي هر شي جي لاء پريشان آهي انسان سڀ ماڻهو پريشان پريشان آهي. اسان کي ائين پريشان ڪونه اسان نه بجلي لاء پريشان آهيون نه تو وٽ گاڏي ڪونهي ته پر تو پيٽرول ڪيئن وجهرائيندين. مون وٽ ته ٻار وڌيڪ نه ڇا چار گهر واريون 22 ٻار هاڻ ماڻهو وڃي ته ڪيڏانهن وڃي. چار گهر واريون ها 22 ٻار. وڏي پٽ چيو بابا آئون لوٽ اليڪشن ۾ بيهندس وڏو ٿي پوء ان جو نالو ئي لوٽو رکي ڇڏيو. واهه. ها ٻي منهنجي ڌيء ان جو نالو چنچي، ٿولي، پرما اهي نالا سڀ ائين پورا ٿي ويا. هونء وري مون نالو رکيو جمعو، ڇڇر، آچار، سومار، اڱاريو، ارباب، خميسو، جمعو. واهه. پوء وري مون ڏٺو نالا کٽي پيا پوء وري مون سوچيو جنوري، فروري، انوري، اصغري، ها پوء اصغري اهي سڀ اتان شروع ٿيا. اڃا به نالا الاهي آهن اسلامي نالا به آهن نه پاڻ وٽ پنهنجو رمضان، شعبان، رمضان اهي سڀ اهي رجب، ها رجب سان به منهنجي ڳالهه ٻولهه ٿي جي جي مشاعري ۾ ويٺا آهيون يار پنهنجون ڳالهيون ڪريون جي جي. رامو رولاڪ توهان کان پڇندم توهان ڇو توهان کان نٿي پڇي سگهان ڪجهه به. پڇو نه اهي زالن جون اهي چار زالون ڏينهن رات ڪٽين ٿيون آئون رڳو پنا پيو ڏينهن رات پن پنا ڍل پن پنا هيڏا پنا هوڏا پنا هاء پن پنا گهوڙ پن پنا هيڏا پنا هوڏا پنا او ننڍ وڏ ته پنن پوڙها پڪ ته پنن پن پن ادا پن پن ادا ننڍا وڏا ته پنن پوڙها پڪ ته پنن پن پن ادا پن پن ادا پنڻ آهي سولو ڪم هر ماڻهو ته پني تون به پن ادا پن پن ادا ننڍا وڏا ته پنن پوڙها پنا ته پنن پن پن ادا پن پن ادا. واھ پنڻ واھ. ڏاڍو خوبصورت انداز پنڻ جو واھ زبردست رامو رولاڪ. جيڪڏهن ماڻهن کي وڻي ته هر ماڻهو پني ٿو هر ماڻهو پني ٿو ملڪ ملڪ کان هڪ ٻئي کان پنن ٿا. ڪو تيل پنن ٿا ڪو قرض پنن ٿا هر ماڻهو پني پيو. هن کي ڏٺو توسان گڏ. ها اهو رات خواب ۾ آيو هوندو توهان وٽ. توهان سان گڏ. ها مون اها ته ڳالهه ڪئي ته هاڻ 22 ٻار آخر ماڻهو ڪيڏانهن وڃي. 22 ٻار آهن توهان جا. 22 ٻار چار زالون به ته آهن نه. او ماشاءالله. انهيء لاء شاعر چئي ٿو. لوڌ ٻارن جي منهنجي گهر ۾ آهي لوڌ ٻارن جي. لوڌ ٻارن جي منهنجي گهر ۾ آهي، بچيو هاڻي هو جاني ڪجهه به ناهي، ال لوڌ ٻارن جي گهوڙا لوڌ ٻارن جي. زبردست زبردست. هلڪو هلڪو بابا هوشياري. بيزار ٿيو آ، بيحال ٿيو آ، گهوڙا! قرض کڻي مان بيحال ٿيو آ، پريشان ٿيو آ. لٺ جو پهاڪو صبح شام آهي، لٺ جو پهاڪو صبح شام آهي. بچيو هاڻي هو جاني ڪجهه به ناهي، هل لوڌ ٻارن جي گهوڙا لوڌ ٻارن جي. تو ته اسان کي ٻوڙو ڪري ڇڏيو. الله! آ مون کي مائٽن گهر مان به ڪڍيو آ، گهر مان به ڌڪيو آ. مون کي مائٽن گهر مان به ڪڍيو آ، گهر مان به ڌڪيو آ. راڄ هاڻي الئه ڇا ٿو چاهي، راڄ هاڻي الئه ڇا ٿو چاهي، بچيو هاڻي هو جاني ڪجهه به ناهي، الئه لوڌ ٻارن جي گهڻا لوڌ ٻارن جي، لوڌ ٻارن جي منهنجي گهر ۾ آهي، لوڌ ٻارن جي منهنجي گهر ۾ آهي. بچيو هاڻي هو جڏهن ڪجهه به ناهي. لوڌ ٻارن جي گهوڙا لوڌ ٻارن. انهي آوارگيء جي سبب سڀ ڪجهه آهي. ايڏي مهنگائي جي دور ۾ ادا کي 22 ٻار ماشاءالله. همت آ تنهنجي ڀاء همت آ. اهڙي مهانگائيء ۾ توسان پيار ڪيان مون کي شابش نه ٿو ڏين. اهڙي مهانگائيء ۾ توکان پيار ڪيان مون کي شابش نه ٿو ڏين. هوء بک به آهي ڏک به آهي هيڏانهن لڳل مون کي ڪک به آهي. بلڪل بلڪل ادا بلڪل پيار ڪيان مون کي شابش نه ٿو ڏين. تمام گهڻو سٺو الله توهان کي خوش رکي توهان جي پنهنجي 22 ٻارن سان گڏ ۽ 4 زالن سان گڏ. ناظرين توهان ڏٺو هي پروگرام اسان جو اسان جا هي مزاحيه شاعر جنھن توهان جي چهرن تي توهان جي دلين ۾ مسڪراهٽ آندي هوندي يقينن توهان جو خون به وڌيو هوندو ڇو جو انهن مزاحيه شاعري ڪئي اسان کي پيش ڪئي توهان جو دل خوش ٿيو هوندو ۽ توهان جو ان جي ڪري اسان توهان جو خون گهٽايو ناهي. يقينن وڌايو آهي اسان توهان جو خون ائين ئي اسان توهان سان گڏ آهيون سو ڏسڻ نه وساريندا اسان سان گڏ رهندا ۽ مزيد اسان سڀاڻي هي به اسان سان گڏ هوندا مهمان ۽ انهن سان گڏ ٻيا به اسان جا نيا مهمان اسان کي جوائن ڪندا اهي اسان سان گڏ هوندا ڏسڻ نه وساريندا اسان سان گڏ رهندا هي پروگرام پنهنجي اختتام تي پهچي ٿو هن پروگرام کي اسان وائنڊ اپ ڪيون ٿا. سو اسان سڀني دوستن جي طرف کان اسان توهان سڀني کي الله حافظ ٿا چئون.